هڪڙي شاعر لکيو آهي ته اٿو ته جنگ جوٽيون حرام خور شوم سان وڏو پيو انقلاب اچي وڏي ڪي ڌام ڌوم سان. سو جنهن وقت سڄي سنڌ هڪڙي ٻوڏ ۾ وڪڙيل هئي کر وکڙ هئي ان وقت اسان هڪڙي پوليٽيڪل پارٽي سان يا جيڪي سوشل ورڪنگ جي ٽيمز هيون اسان جون انهن ۾ اسان هڪڙو ڪم ڪيوسين ته هر قسم جي جيڪي فيسلٽيز آهن ۽ different we made just like different committees ۽ اسان انهن ۾ يعني ڪي ڪجهه ڪميٽيز جوڙيون سين جنهن ۾ اسان ماڻهن کي کاڌو پيتو فراهم ڪيوسين جن کي ريسڪيو ڪرڻ لاء ڪجهه رٿابندي جوڙيون سين پوء منهنجي ذهن ۾ هڪڙو خيال آيو ته ڇو نه هر شيء ته انهن کي فيسليٽيٽ پاڻ ڪيو آهي سڄي سنڌ تباهه ٿي وئي آهي ۽ ڏسو نه نائنٽين فورٽي سيون کان وٺي ڪري اسٽل اڃا تائين هينئر منهنجو تازو آرٽيڪل آهي جيڪو مون لکيو آهي ته سنڌ گهري ٿي تعليم ان ۾ مون ان شيء کي مينشن ڪيو آهي ته سنڌ جيڪا آهي اها باب الاسلام آهي ناهي هڪ ڊگهو بحث آهي پر مان چوندس ته سنڌ باب التعليم رهي آهي ۽ اها باب التعليم 2022 واري ٻوڏ ۾ ائين پيو ٿئي ته سنڌ جا ٻچڙا جيڪي آهن ٻارڙا آهن اهي هڪڙي پين کان هڪڙي قلم کان هڪڙي ڪاپي کان سکن ٿا پيا ۽ صرف جيڪڏهن ان جي سڄي زندگي متاثر ٿي آهي فلڊ ۾ ته پاڻ اهو ڏسنداسين ته ان جا گهر روڊ رستا ۽ جيڪي هي خوش زندگيون آهن هي جيڪي گل آهن هي ميون جا وڻ جيڪي آهن هي حسين جيڪي زندگيون آهن ۽ هي رانديڪڙا جيڪي مٽيء جا ٺهيل جيڪي برتن آهن انهن سان گڏو گڏ هو پاڻ به ان جي ايجوڪيشن به متاثر ٿي آهي جيڪڏهن پاڻ سڄي ڪجهه اين جي اوز اهڙيون ڪجهه پارٽيز اهڙيون هيون they did well پر مون هڪڙي شيء جي ڪمي محسوس ڪئي ٿي سگهي ٻين هنڌ هجي ۽ تمام گهڻن دوستن ڪم ڪيو هو نو ڊائوٽ ايجوڪيشن ۾ صرف منهنجي ڪنٽريبيوشن ناهي مون ته جسٽ پنهنجي حصي جو ڪم ڪيو پوء مون سوچيو ته ڇو نه جيڪا هن جي ايجوڪيشن متاثر ٿي آهي اهو منهنجي حصي جو ڪم به آهي ليٽ سپوز هاڻي منهنجو وزن آهي چاليهه ڪلو مان چاليهه ڪلو منهنجو وزن آهي مان چاليهه ڪلو وزن ته ٻيو نٿو کڻي سگهان پر ڪم از ڪم ايترو وزن کڻي سگهان ٿو ته هڪڙي ٻار کي پڙهائڻ اسٽارٽ ڪيان پوء فلڊ ۾ تقريبن اڍائي کان 300 ٻار هوندا هئا پوء اسان جا ڪجهه دوست هوندا هئا منهنجو اسپيشلي جيڪو ساٿ ڏنو اهو هينئر ادا عمران سومرو مون کي ڏسي رهيو هوندو ۽ ادا نذير ميمڻ ۽ انهن راجا جاني قريشي، بشير احمد مغيري انهن منهنجو تمام گهڻو سٺو ساٿ ڏنو. ايون ڪي منهنجا سر آهن سر صارب انصاري انهن مونکي همت ڏني. سر صارب مونکي چيو ته بابا تان مان هڪڙي هن ۾ هيس ته ماڻهو ڇا سوچندا هڪڙي ڪامپليڪس ۾ ته ننڍو ٻار ٿي ڪري پڙهائي ٿو. On that time I was in college life ۽ مان سوچيان پيو ته ڪاليج جو هڪڙو اسٽوڊنٽ ٿي ڪري ۽ انهن کي پڙهائيندس هتي معنيٰ وڏو هڪڙو چئلينج آهي پر انهن همت ڏني ۽ والده والدين همت ڏني ته بابا تون سٺو ڪم ڪري رهيو آهين ان ۾ ڪو غلط ڪم ته ناهي جيڪا ايجوڪيشن پاڻ ڏيون ٿا پوء هڪڙو سليبس پاڻ ٺاهيو هيوسين ان سليبس وائز پاڻ بيچز ٺاهياسين 5 ٽو 6 6 ٽو 7 7 ٽو 8 8 ٽو 9 پوء يعني ڪي اڍائي 300 ٻار پٽ تي ويهندا هئا بورڊ ارينج ڪيوسين مارڪرز اچي ويا ٽيچرز اچي ويا بڪس اچي ويا ته پوء پڙهائڻ وارو آئون اڪيلو هوندو هوس ته پوء مون کي تڪليف ٿيندي هئي تمام گهڻي جي گلو ويهجي ويندو هو ۽ اهڙي حساب سان پنهنجي حصي جو ڪم ڪيوسين بهرحال نوجوان بهترين.